dhammaanteena ba waxaan idin leenahay sanad wanaagsan. Waxaa halkan ila fadhiya jilaayaal caan ah, ma ahan jilaayaal oo keliya, waa abwaano, fanaaniin. Dhammaanteena ba waxaan idin leenahay sanad wanaagsan. Alle ha nagu gaarsiiyo sanadkan kiisa kale bashbash iyo barwaaqo iyo caafimaad qab. Waa abwaan Maka Xaaji Banaadir, Ajakis, Oda Cabdulle, Amina Cabdulle Macow. dhammaanteena ba waxaan idin leenahay sanad wanaagsan. Ilaahay sanadkan sanadkiisa kale ha nagu gaarsiiyo bashbash iyo barwaaqo iyo caafimaad qab. Waxaa la yeelan doonaa wareysi kooban oo aan kaga hadleyno sheekada qooto qooto oo ah sheeko aada u xiiso badan. Waa sida loo kala weyn yahay barnaamijka. Waxaan ugu horeysiinayaa wareysiga abwaan Maka Xaaji Banaadir. Mahadsanid Hani. Wax hala bilaabaa la yidhi mugtahay. Macnaha hala bilaabo iyo abwaamaya weynaanta nafteeda kala nooce. Waxaa la rabaa weynaanta nafteeda in la kala jilciyo aa loo baahan yahay. Matii da'da hadda aniga aligu dhiibay oo maaragtay Oda Cabdulle ninkii ilmaha oo iga celinayay oo aabu joogo saaxiibkayga Cabdulle Cabdi Maxamuud marka haddii aad da igu dhiibtay taasa ka dhiilahay martien dad iska sahel soo fadhiisii meesha saaxiibkayga ani waxaan jeclahay microfoonka inuu kugu soo wareejiyo aad iyo aad aad u mahadsantaa Maka Xaaji Banaadir buur fuule mar haddaad igu dhiibtay makarafoonkii layga weyn oo saana adoo ugu weynay isyaraynu bilaabatay runta aan isu sheegne makiyow waa og tahay anoo laamiga gooyhaya oo baabuurta ka cabsaaya gacanta inaad iga qaban jirtood idhaafi jirto wadada marka hees yaren lafooray ku taala madaxan shaambada dhacda lagu dhaqay ee wembeleyda ah la yaabin taas waa surreed weligeed cabdulo see ku surreey see ku surmeey makayaa maloqa cid yeele maleh bakiya cabdulo ka weyn see loo akhriyaa walaalkayow lamadeenaba baadiya ku dhalanay anigana baadiya ku dhashtay laakiin magaaladan kaaga soo horeeyey sidaas darteed waxaan wadada kuu gudbinayay saaxiibkaaga weli magaalada waa ka indha xiran yahay baabuurtan ay ku baashaalin ayigaetani aan baadiya ku dhashay aadna baadiya ku dhalatay beledka iga soo horeysa jidka aad igoysiisay wax dhibaataa ma leh ceebna ma leh laakiin waxaad ilowsan tahay da'daadu inaad iga weyn tahay kolley waa maqla saddex sano haddaysa afar ahayn aniga saddex sano leh haddiin kaa weynahay waaba kuu cafi lahayba maba ku xisaabtami lahaydhaddi saddex leh ay tahay laakiin aniga waxaan kuu sheegaa meehan aniga maxaan kusoo koray maxaan kusoo koray maxaan kusoo barbaaray haya macnaa maxaan kusoo dheefsaday waxaa cunaa malay dhuleed weliba madaxiisa doorada toorka madaxa ku celi madaxa malaaygan ku dhehe malaay dhuleedka sibe saanfida xabkoolaha khashaarka madax dhagaxa farahaaan marka hungurigaas qofkii cuno mar kasta wax le loo malaynaa qof weynleba loo malaynaaba hungurigaaba saas eebo malaaygaas aatiyaata maana adiga lixdoo waa iga wadataa horta aanba lix kaa wato igu soo rici xaggayga maxaa madax dooro iyo madax malaay dhuleed iyo lafooro oo maxuu ahay waxay aad qamshaarka iyo qadaadka ku sheegaysa malaay dhuleed khamshaar ma ahadi khashaara lagu yidhahday khashaar maa kharuumbo kusoo taraadi maa meesha kharuumbo khafkhafaani khuukhle asoo gala horta waxa madax kugu diray oo weliba madaxyadan madax badeedyada iyo dhuleedka kugu diray waa wax yaable anse waxaan kuu sheegaa weligaa adigu waa isaga duqowday waxaan u yarahay afkaasuuso waxaan u yarahay waxaan cunay
أنا كوي ديلا هاي عرب قيل ما عن توليكا عرب قيل ما تري ها قيل عرب كله عوني ما ويل ماكي ماكي هاي ولا الكي ماذا حنا نعد عن طي عرب على العرب في النجيه صح هي النفورات يسكونوا الحصان صح مركز عرب قيل كدودي ها يقول راعي تنبري ما الحين سمع عن تي جدر جيدر هاك هلا دور ولا تدري يا ما عنتي آه أنا قاعد مدو بتسعة لي أم بهني يقول ما نجران هذا تقول لرير كاسمة أو لرير قوة هاي أنا قال ده كويس الله كعافية مو فبراو مك عنتي عبد الله ها ما راح جيلر أقول هو كريم مو فبراو الماء نعم مسكريه دي الماء مسكريه دي حقت تاجو متيري وريها أريها أريها هاي الماء هو مسكريها وحن لا جيفت تا أنتن كعناي الهدو إلا ها أديك أجاك سيامك واحد مدحية دلع عنتين وواحد لكوري ويدان والله قاقابتان قرنولك كله من أخدار أفكا وحكوري يا عبدولي كوري يا مايو أفكا وحكوري كوري يا ملاي عوني سنة والبا سيديس ليوابو ملاي عوني سنة والبا سيديس سنورا مدحاني حتى معداها يونوكا معداها بركات التمين كمالايقة مالايقة شربية سمر كيلو أنت تقول أنا مرسنا ماذا حتى مك عدا؟ إيه ده عدو إلا ماذا حيوعنا؟ معتي معتي مك وحيس. صفر المية. ماركي. هيا. ماركي. ها ها. سب. معنا ماركي رتة وياي. ها. مالنتي لفوري العينه. ما أنت معها. ما أنت ما بقى هابه. إن شاء الله تعالى خاطة خاطة ماركي لما تها ماذا حمك لفورا. كورس دهاد مك عن طلا. كورس دهاد. بس كنا في كورس جيس حتى يبتدي معنن. ما إيه. هذا يقول أول هم يصير مركا ملاي كورس ملايا بعض المدح ملاي ويو مدح دور ميانبور معنين ميا ميانبور يا ميانبور أدم معنين ميا أصلا كورس ويا كورس صعدوا ويا كورس لما عونك ربور وابور مالك بحضك عبد الله والله وحكا مقام فيتامين بدنا كام فيتامين كاس وهي قام مقناده كورس لحاد الله كارين او جعل السيئي أولك ما يورابط أمد بالله يورابط دومي كورس لحاد الله كارين ايه قرب هذا الدواء قدر يركاقه صعد بطاس باهلا كل حجرة هل سؤال صوت صوت مسك هذا انت يكو جرتها مسك هذا مسك هذا خيبتي حكتها مسك هو مدح يكو جرتها هي مدح مانو هي مدح مال رعاي هي عركيس ذا يا اوكي مسك هذا اوه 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 جوغا مسك وحلا عونه اقارسية عربكو ها وحاس او عونه مسك هذا يقارب تاسو كوين هذا وهذا اللي غضي حوعنا هنا وائل لها عبد الله تخفل بوحيس عنه الله قدامهيو هذا عبد الله ها عجك سئي وركض اسكناف هيا نريرك ايو سعودان كودان سا امو تصناي لي انتا كاد ليس كورسك انتا شيغيس هيا محال لها عرب جيلك او على الجريم الودن وكا لا لا يا هلك روارتو عبد الله ويا نريرك ايو سعودان نريرك عبد الله وراء وددو امالي هناك وراء وددو صباح مدح ملاي فيري ببطس كسو عدا ميل راح لي واي نوضا تالا نا طوحا كوسو ارتي لامي قادي مريس ايدو جيس فيري نما مريس ابو جيل وحواي بابورك اسكورا بابورك يا ما يا جيل انت اسنواكو اقنهاي ايه مدح حبيق لي ماهينا ما هو اسكالي ما تطبتك اسلوكت قلي لوكتا هوي واسكر لعيا وكوضا ما يا والله بابورك قدال سعودا هي وحا اسكعيليا وكوضا وحا سمينا صاحب كيغا وحسي هنا حوجة يو يمارتي يعدين عنوجة يكورس عنوجة بيران تا كل أغاتا معنى أغلقة بدك جاجا وعسي واسي أغلقة أونكاله أبغى أغلق أونكاله أشيغ تونك أنت أغلق ولا هنشيغا مكي وجاون يا أخلي لوا عبد الرحمن أكومب وجاون يا أخلي لوا أجيكس وجاون يا أخلي لوا إلهي يا رحمة زيتهم وقابنا يا أخلي لواي ميسي وقاوان يا أخلي لواي مارادونا وقاوان يا أخلي لواي جيكيشان وقاوان يا أخلي لواي مركبتك كاكاوان لن أخليك على نافو أو ديرو أدو حاقاب هيسا عربك أو جيلك ممكن أن نفتركي عرب جيل المالي أنا عني أمليها أنت الحيرو الحب أنت الحيرو جوكا عمل صوتك قوي الروي أنا دون حلو هيا عبد الله وانا قدير هالحبو عبد الله وانا قدير يا هذا أغلي أقبتين ها أود أمليها يسين إنه أغلي كينا يسقابدو ها
حولنا ما يكان تقف كنا وابق قراصة برف بنا الله ديك الله شاء الله كريهو أرقام نانتا ايه ترتيبو هدين كاقصو هيرا ورا دينا قط قام نانتا واش حتى يشيد انتا يا عبدالله ناف رب شد ناف وحان دو دن عدد دعوة او وحيك إمادي دائي ما هنا او مكي اذيك كبلاواتي مع الانمي سو قلي نينو لما ذينا باناني سبرا اني عليكو بلاو امين ويرتاني ها منو سو تسلين نينو والو سو تسليم اي نو بحاش اني عليكو دبعيه مركا امين وادينو سو تسلي اني عليكو دبعيه جوابتا اي سؤاشة بلما لب سؤاشة اني عليكو بلاو انا خاتي وين انتي لما ذينا باني رو هذا أمع سنتها هاي عبد مريد دير أجاكيس سؤال شو أقول رأسي أنكو يدينا يا وحيتها هاي روايد دي هاد درتان أنكو قد جرنا شيء كذا هذا قوتو قوتو أديك ما حدكم متلي سيدا دوينها بالحسوسي أن حني قوتو قوتو وحنكو متلاي نن ولا شيسا حق هذا كما خان أصول لعيهاي أنكو متلاي الحمد لله حدنا حقي وحواي وحي رأي لمن وحاسير وحان جعله قداشيسا ولا شيء ولا شيء ذا حقيقة إنا أصول لعيو وعبدولة إيه مكي إيه أنيقا حلنا وحان برسها إلا قوت لي حلنا وحان برسها إلا بيس كمدينة برسها ولا شيء حقيقة إنا أصول لعيو لجراء إن شاء الله هذا أما سنتهاي أبوان مكي حاج بنادر أيان مركنا جانس كسينايا أبوان السودو waad mahadsantahay sida wanaagsan aad barnaamijka aad qayb ugu qaadanayso bal haddii dad weynaha xasuusino ruwaydii qoto qoto qaybtii adiga ma talisay waad mahadsantahay hani horta riwaayadii ma dheheno riwaayadii iyo maadeeskii iyo filimkii hadaan dhahno waxay ka dhigan tahay isagoo dhamaaday macna fal oo la fuliyay oo kale macna riwaayadan anka digena riwaayadan anka digena madam ay wili socoto musalsal tahay waxa ma talaayay maxa ku ma talaysay weed ismaheeno su'aashaas ismaheeno wa ma san tahay aniga waxan ku ma talaayay abe awladiisa ama gabadhiisa la dulmay u tafaxeetay xuquuqdeeda بلا شروط إنه وصل دعيو ودريتنا وكتقنا واد ما سنتها أبوان مك حاج بنادر مركنا ود عبد الله أي فرصة صيننا إياه ددوينها إنه حسوسيو قبتي أصق ومثلا قبتي رواية قوت قوت مركان كهذا أبوان السودو وما سنتها هرت قوت قوت يا ذا بقوت قوت سيدا قوت قوت هذا نكون متلاعيين. آه. قوت قوت هان يقول تمدو قبرتي آن قباي. عرورة إير لشاي. العقد إيسو ديريساي. بهد. أو أنا كهر لعين هذا. أدي أد يقول حماد. أو رفيان يقول نقل. أفكاسوكو. الله شاء الله كريهو عدا تسترا واو الرمى وحاك الوجرا قبرت حقا يدا للنعا تنيقو بدليان راعديها اللقو هايو إلا جلب مركا إلو أردان كعبسها سبب طوعه هنيا قوتان كسو قادا يي حاسكيقا إيسو ديبايساي قوتان أسيها يتان آخر كواحا اللي يري هيه هيه قبرتها مدح هذا كان تدا ما أنا مدح كهاي هذا مدح كقادة ما هو كقاطو مركة تاسا يجو قادر يا أمين معو نكع وأدينا نحاتكم تدرس رواية وما سنت هاي هني حاجة محمد وأنا كفر حسن هاي سؤال شذي وديس مدلك هلا رواية وحنكم تلاقي ناك رالي أوني كذا ورالية حق إذا نحسنس. آمين معه هذا وما صنته هاي هديد أنتي نان عاد ليذه الحق عنك السعودي يوناع سمينا يقفان وناع سمينا تدوينها وحس بدينا يطلع يا حق السعودي يا حق درك السعودي طبعا وح تدوينها يسوق دون الرواية ده أي كده حركة دون القفك حق السعودي يقفك كلامه أبوان ما كحاج بنادر أيام مركنا ويعنيا أبوان مركل السود وو
روايد هذا دبكو حسوسيو وحاجرتو قيب أذيقا عجر كيسي وده عبد الله أتكون جرتان أو أنت حناقضي بوق أو تحت ميسك صارت ميسكي حناقدر تيسا أنت وجوي عرقن ميسكي حناقدر تيسا طبعا جلين لموها ما وحسميني سم سحناقي يرونها مش كصوب بحر إن وضم حسن تاي ولا شيء هني حاجي قبل ده إذا لنعيا بدن اسكدلني وأنا كبر دلني إن هدي عن أصول لابتو إن مسرح عرضة أما كان أدي هذا كهذا سيء وعلى ذا سي خاصو إي تابتي إلا مرايا ججبتي ميسا بربوري مسمارا روري بروسا فقدي أدوست وحيكو هرنتاي هورتا حدبا موضوعا جلياش مركاسي إي كدو ذايان أما مسرح سارا يوليسكي سيويه عرضا حدبا مسرحا سنتو قرسي سنيهي جلياش والوغة باهنيهي dibacna inay ooga tagin dhinaca matalada dibacna inay ooga tagin waayo iyaga waa dhaadhaanjiyeyaal waxay dhaadhaanjiyaan abdullahi hirsi maxuu sameeyso socda saas suu fudista sida suu unasan suu jifta san suu labista san way ayaga dhaadhaanjis way marka marka been sheegi karaan masrax kasta way barow soo marayaan barow wal soo mara barow kuwad labaad saddexaad dadalkeen gudiya jiro oo macna qof korta mu ku fiican yahay waa booskas taas maash aan ku dhaafno tan kale een khoto khoto horta soomaalidu waxay tiraahdaa war la qab heesa male muselselka khoto khoto fari kama khodna wili waa socda wili adi waxa dhaysa misl jibi masrax waxa soo socda oo khoto khoto ku jira oo abdul on dad oo jaclahay darbaha oo shubaan ku dhay بابا سؤال بدن سؤال بدن أيك كنن وانا مسلسل لوجا كافتو مي ان افلامتا افلاما عنده افلاما خلدن ولدك دين تينا دخن كنا هدينا شرفتنا معنى تي بابيل هاد معنى ان سومالو هيبهين ان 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 عي بدن laga soo musalsal kan marka wax hambaarsan yahay wax yaawo badan oo Soomaalida wax ay ka bartaan marka isaga waa ba socdaaba yaan laga hor dhicin war la qabo xiisa male musalsalka bilaawgis wala arkay dhaxdhaxaadkiis waa socdaa haduu ilaahay khatiro dhamaadkiisana hala sugo wala arki doona taas ka tagnay aadi aad u maasantahay abwaan maka xaji banaadir abwaan maka xaji banaadir aad u maasantahay ajaka soo jeesanaaya ajaka riwaayada qaybtaad ku lehayd waxay ahayd dad xasuus dadweynaha xasuusiyo waxaad ahayd gabar walaalkeeda oo ninkale hadana gabadhii laga guursaday ayaad ku mataleysay kaaga darna hadana gabadhii meherkeeda waxaad ahayd $1,000 hadaan qaldaneen $1,000 waxa ku dartay zero sax calaamad waxa keentay caag oo zero ku qoranta marka aagaas zero uu ku qoran yahay suuqa ma ka soo ibsatay adiga ma gacanta ku soo sameysatay ma hadiida lagu keenay bal nooga warbixii sidoo ku imaada aagaas wallahi yaba macnaha ki yaray oo eberka ahay mahno wax badanaan watay kun eber amal oo watay kun haba kun haba abdullah waxaan rabi hadiis basi murmo arbit jaal ma bixiyo marka lama jaal kale ma bixiyo marka saddexaad gaduud mo abdulle ila qasnada besidiska dhamaad hal eber inaan ugu daro eber kaasan ku sheegaa marka hadin afka lay ka dhaho abdulle eberan ku dari meerki walaashay kun hadii eber lagu daro 10 kun way hadin dhaho dadka isku macnaha isku aqli ma aha dhagoola fiirsaha ka soo qabo persen biyo haye dhagool wax waa fiirsa kara amola lay wax arki karin ma laakin dhagool waxa fiirsa kara dhagool markii eberan ku dari aan dhaho ee markeen u tilmaamo everkii naftirkiis aan soo bixiyo 100 million oo dhagool ah hadii ii soo dirti
بركي هادين إبركاس كيني لين إيك مسكين مسكين ما كم فهمي لين هذا لكن وفهمين جيت كاسن كوشيغا مركا هبين كي أو بري عمل شيء كذا لذوبير هو فكري وفكري وفكري عبد الله هرتوا كيني لكن وكهوس بعدي قرية عن فيري ده يا لا كودجن إبران رادي باكان خوري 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 باكذي بيا إقداتي وجهانتي جيت مخوري كريو فرسما دي مهاي هل ده أنا نسوف جي مركا كان ده كوجر مركينو وروريجا براها سانع وبدل على كذا دي لفهمي كوكلان كينا هذانا هرت وروريجا براها أو ده كوج برت ده كان كوجر وروريجا واي هل ده أنا وحن أسوق ساري شاكذ قط خاطه إنا هرت خروح كنا قط أما قيمة كلها تم فانتي ده هي قد يبان سكعد سدي لحب بس ديت حبان قساري ودانا كوا كلام سوكتي هذا داهي نو دكسني هاي قط قط أنا خروح عنك دقي ما شاء الله مركب وحواي جيت كاس جيت عن كرجي سوقادي واي شكل سير غوش هيك يفكر ده عصب على ما ده إن هاد قلب كين تو وهذا أنا زيرو قسم إنسان رنانتي ووحفي عند ده الأون قسم إنسان لكن مركب رواية ده هجلي سدوه كله فكرة سو حكد دوان ما كين تام نسي سير غوش هيك أم بعد قسم إنسان ما هي والله أذيك معناها وح مركي لقو ديرو أبوان كمركي أذيك أشخة كو ديرو أذيك إنجيرات هاي انجير كمركيل الله صار إبليس خروح ذا شقذي سأصاب بحكره بالعسما ذي ذا مرك وحواي فن كان وحواي ذي الغرها وحاس سماي وحا في عن أبوان ك وحيس كودر سدي خرطة وح كديمن وحاس أسيج إلهي سماي أو خروح بدن أو رواية ذا سما برنامج كاس قذايو معنا أنت أصنع ذي قيمة يكون هاي أذ عبد الله أصوت جسنا يا أذ عبد الله رواية ذي هراس من جرتي الرواية ذا هذا قط قط فرقي أقول لحي محيك وكل الدوين وسؤال أت ونس الله جعلي الله جعلي مر هدي أدون كلها صفري قوت قوت وحي أقدوان تهي الدنيا البحضيك سؤال كان هر دعمينو كان دب دعمينو والله سعينا وحي أو نصو يرادو أبوانك أبو كرمهدي عبد الله حرسنا فلشا نيرانا ولا فلها أمين معو أوصو جيسنا يا عبد الله أضو ما سنتها أمين أذي ماريس كربوني وحا روايتك متليسين سيدد سيقانا مركز سايس عينيسين سجديديسين علشان وركين وديرا وحا ليدي مودا دد أد اسكو يقانا هرتا أقوان هرم اسكو لهيدا مركز غصوطة روايتان أصدد جيشان وما حسنت هني ماريسا هورتو اني وا غبر فنانات قرن اه او سوماليت اقون حد او ساس اسي وينا اني فنانتها ام بان اوغه لكن وحا اسو كينا كيناي روايه قوت قوت جلتان كيدا ايا اسو كينا كيند مانا اقون كلا حد او بوخدا اني فنانتها ام بان اوغه marka qofku markuu fanaan yahana aqoon bu uma baahna تي مرايكن لغا كينا اي تي جرمان لغا كينا بو حدو فنايا هاو اسفهماي جلتانك امبا اسكو فهماي اوضا عبدولي سان هرو ارقنا بو وحال القدون سيكو وحدا قوتو قوتو كوب اما بلاد شرف بولينا ما يسان لعين روايد اما فيلين سومالي سمايين او كل جران كدواد تضباطن الشن فنان او عان مركا لفيريو مرحلة ده هاد ودن كو كجرو اي روايدة سيدة او صعطو اي هديدة اللي ادين سيدة مكو قانا عدن هديدة اسمسي وحاجر تا برنامج كان قوتا قوتا ان لو سوعد ايي كبعد مركا لو سوعد ايينا كوب انكو قادن اي صحواي كوب كاس ساقا كوب كاس ساقا انا قو واحد ربا انا لحدي سفير شورت والوحوال اوغي قوكو اهدا يكون جرار تجبي هدا باهنا اما يسوى حان لعقها ويجي ديري كوب وانقو والحان كعبي جري انت نوع ديسي هي انت كعو ديسي هي انت نوع قولاتي هي عدك نقو صوب بيرسي هي انكو قادن لي قوتا قوتا سينتيري هذا هو ما هاد عليها هذا هي هذا اللي دي سيي مكو فرحدين ومرجين سنه هذه دوين كواس كقالسن مسه كوبك انا كنلسي ما هنا ما شاء الله كوبك سيد عبد الله الشيغي واي
وحاسير الحديث إن أنفيري يا ربي أنا جو حن جعلها يقول ب كوبك إن أنا نوصل عجيو أبو كوبك أو بس عدين نوصل هاي كورم ب مرك أبوانك وحن وشجع أبو كرمادي هذا كبعد كوب أنو كم ربنا أنا نوصل عجيو تذا كلا عدنا وحن سير ربي لاي كوبك نفتر كيس هذيس قبل نقايو لين عفرت أنا اللي بسؤالي الله كلنا أنا والخبيو وأنا كفر عسنا هاي وحنا رجينا مر والبو كوب كاس إن خدنا مر والبو عبد الله واكنا مر والبو كوب إن خدنا إن شاء الله تعالى هدي داس الإنسية وأما أول مرة أنت أما كوب كا سدي وأركتان يو كوب كاج عشان السلام كل ما دام سنة كان وبلا وياه هاي برامج سنة كوسوم لأن كوب دجرنا يو رواية دي قوت ضو إسرائيل هاي هرت تن أو كوبكا أما إن أول مرة أنت مركان كهلو أبوانكا خطو دكتور أوكر مهدي وحن لا يهي هرت وادي ذا شيء تواتن إيشان فنانين أو دافها عالم ككل جوجا أت فرسما أهان isoo kantay abwan aw karmahdi walaalkaygiyo hol koob ku ma joogto waxa fikriga maadaama farsamadii lagu guuleystay 75 taas fanaaniin waxa loo baahan yahay in ay khooto ka jilaan meel badan oo ugu horeeso aan ka bilaabo هرجيسة جبوتي جيجيجا غاريسا عندهو كسمايو عندهو دمان انت اف سوماليغا كو هادش او دن ميله اي دقنينو دن قوتو قوتو ان لغا ديغو هادي على ادنو بلدوو عندهو عذادو عندهو ان عندهو غروب عندهو جوهر عندهو ميل كستان كو دهي مكال سارا يبي تن كوبكا كو سويرتي een saaxiibadeedii waxay dhahayn een iyo kaftamaayo een halno lacageeyo walaalkay wuxuu yiri een gudiisi een cadiin een wax duxaayo iyo dufan ma ku jirtaa gudiisi ma la baaray aniga waxa soo dhanbe waxa igsi daran horta koobka waxa ka dhaxeeya afmaalo Soomaaliyeed سومالينا ما أنت تنلو دعيو هاي واي عربتو ده الله اسكروغو الله اسوافجيو نحضو ده بجا وخبو الله كشبو تنلو دعيو هاي واي أنيق وحان قبا كوب كاسي ميه أسيال لي أسك يالو حدي هاد اليرادو وعلى سوقالا حمرا لكينا مرونا بلاو هوا ديكرا ميه أسك يالو وسابو أوبان بكوب كدفتي سابو أوبان ميه لقيلة هاي شير إلا قالوا بيش عالم قال واحد تاي لدوه مارتي على نوكورية على نوكورية سومالي واس كفتم بانتاي والله كفتم والله كفتم ميس كوب كايس كيالو كوب كاس لير خوط خوط ملوه ها هو يا لير خوط خوط نيك نما تد سومالي ملوه ها إيكا كحاجو دونان إيكا كاريز دونان إيكا نكاشي دونان انت كهوريسو أبواني وما سنتاي دذالك ميش هذا كبت قرب كاجا أنت أجن هاي أيام وركيجا كسو جب جبينا والسلام عليكم ورحمة الله وبركاته ما كي هذا كي أنت هرين وحير أنك ده حق له وحاتها وحات هذه كوب كان قوت قوت ما أنت ما له أتري هل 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 قبل ما هنا الله عن هذا أشياء كتير أو أتري قوت قوت على جلو إلهي إذن كيس وحر جهة سومالي سان عمل إنه هالكو نقطة بإذن الله كريمة بإذن الله كريمة سومالي سيدا هل كان كوب أن ويالني إن على أن ويالنا هل قلبي أن ويالنا هل نية أن ويالنا إلهي أكتس وعمك أها ورك هذا يا سلام إن شاء الله والله وحن سلامة لمن أنت اتقان أدنك أن سلامة أنت أدنك اتقان أن سلامة أنا جا أديك كود أنت نلجوك تهل كان يو مقدشان جوجنا دي بدها أنت كم مقال مال والبو جوجان ما ملك لو السلام يا أن يونيفرسال تي في أبوكر مهدي أبوكر
ديتوركا أبوانكا اسكدو بريتكا قوطا قوطا كاني يا قوطا قوطا سلام مايو سلام كل يالله بهان إذن سلام ما يمد قوطا قوطا وانا كما أتنتي أنا وحن سلام يا هاني أمد صوماليات ميل والبا إيجوكتو أدي قوكو هاني حاجي محمد إيه مهاتساني إيو فنانين تهم وينو ماشي إلا فنسو ليكن وان سلام يا وحن كلون سلام يا فنانين تان إسلو وضجلنو قوطو قوطو قاس وحن أسلام يا أبو كر مهدي نينك أي مسكح دي سأي كسو ماحتي قوتو قوتو وات سلام انتها أبو كر مسكح ذا سفي عن وحكا لها كسو ماحتانو انت سون كسو قب قبينا وما حسنت هاي هاني سلامتا انت أف سومالي كو هذا الشو ميلو البو الدنيا دو قوت كي دك جوغان سخير إلا كبير أنا كسانو iyayna kasimba wa tolkeena wa dadkeena ileen wa wada salaamayna dhamaantooda sidaas oo kale waxaan salaama dhamaan halawrada iyo hoblada Soomaaliyeed meel walba gudduna gudkada ka joogan gar ahaan hoblada Waaberi Horseed Heegan Onkod iyo wixii la halmaal dhamaantood sidaas oo kale waxaan salaamaya walaashay أمينة موسى وهلية أو أيضاً برنامجك استوديوها لنا لندن كهجيسي والسلام انتين ها أغادو خف والبا ها أغادو حال سنة إني أقدر سنت آذين لا آذين دات وحاجرا قدال قدال وشقية سنة بسنة تسكيقويو أبو وكو درس موسى لي أنا حتى وحي إيتهي تمن إساقال لواتن جوستان جرا والله وين هذه تم السجال لما تكون أنت متضوع لواتن ها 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 بنت إمام ليوسين ها ها وحقيقة دا وديال برامج كي أنا كجها اللي قوت قوت نتاس أيو كده هاي وحنوم هاد علينا يا صارها شيء كذا قوت قوت أو كر مهدي أو كر أسكت دبرت كبرامج كان قعوين كجستة يا عبد الله حرس كلمية وحنوم هاد علينا يا بهذا فرصمدا ووجه ريو عبد الحكيم الفقي يو عبد الحميد كرزاي يو جوليد عبد صلاح قاري أنا وهاني حاج محمد يا كان إن كلا سعسيني سبرامش كان جار كأخ أنا قلت له قلنا سنة كعصب هذا بلا وأخ لابد يكون يتمان يتضوضة وحاسد وكلام هذا جار أخ إسكاله قرحين تبرامش كان مركز دمر كلي هذا قعوين كجستي ومفاد بيوت سالون برامش كي وأنا أنت مع السلامة. ninki higsada heegada cirka halela meeshi haboon ee Hawt iyo Nugaal hareeraha idil adduunka had walba halkaad ka joogto hammi baa ku diyaar ka beegso hufnaan adeeg xawaaladeed horseed iyada hoggaane u heli ubadkiyo haweenko hore hadda waa hore hore u gaar hammi express heerka sare waxa u dheer jimce axad ciida hakad ka gelin mayso hammi express Hagen bay ku yihiin shaqaalaha Hammi Express ee ku sugan daafaha adduunka Hammi Express ku qaado cash ka qaado bangigaaga kuna qaado mobile-kaaga hadduu wixii faahfaahintaasi dheer fadlan kala xiriir ciwaanada shaashada in kaga muuqda damaan macaamiisha fly dubai waxaan leenahay meel kasto ay joogan sanad wanaagsan in sanadkan cusub ee fly dubai ee waxyaabaha ku cusub waxa kamid ah inaannu macaamiishayada u kordhinay ee flightskii Hargeysa Dubai waan ku darnay flightkii shanaad ee 16ka bisha January oo ah maalintii isniina awl flightsku afar bay ahaayeen
waxay ahaayeen maalmaha sabtida axadda salaasada iyo khamiista iminkana waxaan ku darnay flightkii shanaad oo ah maalinta isniinta haddii ilaahay ka dhigo bisha 16-keeda dubay waanu tegayaa waanu ka imanayaa marka taasi oo waxyaabaha ku cusub sanadka cusub flight dubai sidoo kale waxaan rajaynaynaa oo iyadana aanu ku darnay labada flight ee ka harsan maalmaha toddobada ah bisha saddexaad ayay ka bilaabmayaan saddexda bisha saddexaad insha allahu tacaala marka sidaas sanadka cusub waxaan macaamiisheeda ugu bishaaraynaynaa in ay maalin kasta ku tegi doonaan kagana iman doonaan flight dubai duulimaadyo raaxa leh iyo servis iyo soo dhaweyn aada u qiimo sareysa sidoo kale waxa ku cusub sanadkan iminka sii dhammaanaya iyo sanadka cusub ah barnaamijka loo yaqaano open reward program oo ah barnaamijka macaamiisha aadiga jeer flight dubai ku tuula in ay member ka ahaadaan flight dubai oo ay ku helayaan rewards ama abaalmarin kusoo noqoto tikidada ay goostaan online bay iska register karayn karaan oo ay membership numberka ka heli karaan iyo kaalkaba ka samaysan karaan sidoo kale xafiisyada flight dubai iyo travel agencieska flight dubai systemkeeda haystaba way ka heli karaan macaamiisha flight dubai marka macaamiisheedana waxaan leenahay isregister gareeya oo ka faa'iidaysta barnaamijkaas flight dubai open rewards program isagana la yidhaahdo waa barnaamij cusub every single $1 kasta oo ay ku spend gareeyaan productiska flight dubai waxay ku heli doonaan points la mid ah oo wuxuu la mid yahay halkii dollar waxay ku heli doonaan hal point marka taasina waa waxyaabaha ka mid a waxyaabaha cusub ee flight dubai soo kordhisay guud ahaan sanad guuro wanaagsan dhammaan macaamiisha flight dubaiba waxaan leenahay sanad guuro wanaagsan salaamu calaykum fiicanta calaykum asalaam ilaahay hadalkana waa iska soo gaabinaynaaye waa say tahay horta wax kale waxaa iiga horeysay qotoqoto ka waran qotoqoto runtii adduweynaha ayaa waraysi haye way ka dhantay waraysi waa la wada ogyahay waxay tahay waa la wada ogyahay waxay tahay haahey waxba ku waraysi number 1 ka iminka soomaaliya dhan waxba kugu dheedheerayn maaye iminka sheekadaada waa ta isgadgadisay isgadgadisay ninka kaabka wada xiriirka la lahay maxaa noo soo socda wax wanaagsanoo noo soo socda horta waxaan kuu sheegay qaybtii horeysay sidaan ku soo galay gabadh iyadoo yar nin guursatay baanaa haddana qarinaysay aan so qariye reer jaarkaygoo isjiidanay unbaan arkaa habeen iyo maalin waan ka maseeray iyagii baan gadiyey saasaan ku soo galay iminkana kaabliyo wax baan kala gadinayaa sanadka cusubna waxaan rajaynayaa kulayl iyo qabow labadaba storyline ilaha soo socda ha ayaa soo socdaantahay waa maadsantahay ilaahanay heesaha caawa aad halkan kaga talagalayso oo aan kaa sugayna sanadka cusub daraadood maxay tahay maxaa ka mid ah waa hees lamaana oo jacayla haya magaceed magaceeda waa magaceedii waan laqay iminka haya dhib maleh waa cusub tahay iska daaye yaa kula qaadaya caydiid cabdullaahi caydiid loo yaqaanmahadsanta tu kale ma jirto taas miya maya waa taasuun waa dadkaa isku badan laakiin 2017 insha allah kuwa kaloo badan waa isdaba joog waa mahadsantahay ilhaan sanad wacanoo wanaagsan salaamihii baan iloobay kooxdii maanaa salaamayba hayemeeshugu waaweyneed qofka ugu horeeyaan salaamaya aamina waa muuse wariyahayga id wanaagsan ayaa waxaan ku leeyahay sorry sanad wanaagsan sanad wanaagsan walaal iidi bay nooga dhigtay haye waa runtahay kooxdayda qotoqoto kulli yar iyo weyn waan wada jecelahay iyagana aad baan u salaamayaa haye abuukar mahdi haye si gaaraasna u salaamaya xaaskiisa haye sanad wanaagsan sanad wanaagsan ummadda soomaaliyeed iyo ummadda muslimka iyo ummadda adduunkooda waa taa walaal habeen wanaagsan
شبك دحيال كيت سندا بدن قولي لغا قريي بانكو حيا شبك دحيال كيت سندا بدن قولي لغا قريي بانكو حيا جعيل جعيل كان أنكولكو لنو وكساراني إلى كبو معان كالايو جعيل جعيل كان أنكولكو لنو وكساراني إلى كبو معان كوكوبان أدي أديها قلق عير رمان كليلة وداية كوكوكاليا كوكوبان أدي أديها قلق عير رمان كليلة وداية جعيل كان أنكولكو لنور وكساراني إلى كبو معان كالايو جعيل جعيل كان أنكولكو لنور وكساراني إلى كبو معان kabiga kolko donto adi atka dance today kalaila kifa el kabiga kolko donto adi atka dance today kalaila kifa Ayangku ya, jaga kamilio,
ayaan guuraya استاهل محمد كاهن في دولة استاهل دائما طالع صور رئيس مكتب هو اي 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 ابو او ضد ابوانين اها قرار الامري لك هاي دم بس عوضة سنة اسبوعين لابد اكون تطبيق طبعا كان استاهل اي بشي حرت يا سلام يا سلام تهر مرنينا مرحبا السلام يا امود الصومالية دولون عند اي هابي نيو يير المحيط والسلام فاميلي جيجا هو يدي معانا نقضج عليه بالسلام يا أباك السلام يا سلام الله وقاسم السلام يا يونيفيرس التيفي وعن السلام يا بكر مهدي وعن السلام يا أصبره وعن السلام يا دي فنانين تيدا قوات قوات أولا ومين وصلوا وهوين هالكا مغور رئيس ما شاء الله فريدو كل بان السلام يا لأدنا أباك السلام يا بروبا سلام الله استاهلي بحن كويتي حرطة بطنة وحواية فنكا واسكا نحلان نحلوان هذا هو تمام مريم مصر باب احمد عقاب علي عقاب هذا نقول كذا كن عيل فرق نحل وراء قاسم هلول واركت فرق نحل وراء هذا قد كنا بدنا وده أجينا على غيابة لكن أبو وحوها قبيها أبوان وين بوها أنا وقبيها ذا واجع الله والله قبيها ذا هي صح قبيها ذا كجع الله أوه وأنا صدق كلامه محمد كاهن فادولة مركي أوت جاي يمني لينك قبيجي محيه توني طلب هلا يدوفشو كباي جيها سكول كان الله يقولي كم رهشت أوهنا طلبات اللي يطبعن بانجر هذان ترى ما ديرينه وساتور كي جي سرتني ما دوبينه طلع وضع يسقط كني كاتي حياة حياة بركل قلت كم تير شيء ترى نبر كيس ما دكت أنت جو كذا كشان سد أنا وتوكا كباي جاس أنا أرضى يهان حفظا دت كلها كساكو ما يكانا عاوة لا سبرنا يا برشوا وأنا أكسر عاوة سو ما هذا كلام جبر أب إياك أب وحكاها كأه باتها أبوانتك أه هذا كان مركب ولما سقطت إذا إلها استمع أنا بحلفته والله هي صاية الحمد وأنا سقطت إياه لكن واحد شريك جيران جر وأنا سقطت إياه مر وأنا عاملين مسوي لي وقلت هذا هي وأنا هاي عاملين جيران بدن جسية فهماء وش يلا بتشي قولها هم برينا وأنا جاري دونتها ترى بس على السال ليه جريس كذي بيح خبده ذي جمع ند ما أنا بعطيك سفيع أوصي تورطورة كودة بحن كويدي عاوة سنة عصب استاهلي محن نقول تلاقيش نعمل أيوة حن نقول تلاقي لي هاس عصب نعوده ما لها يعني في يوم لها مع عصب لكن في يوم لها أو كبر لها في يوم واحد يوم هاس أنكر سايو حليمة قريب مغول وبيع إسرائيل هاس تاسنا عاوة يوم ها وا وا تحقات قات رباص وينك بجرته شاك في عن مصاصعة أو علوس مصاصعة إذا إنك كعب حصري أنا وجا وقبلي حفيز كفل ذا إيش أكو درتني قبلي حفيز كفل ذا عاملين مسويين شقدي هذا هذا وري أنا هاي عمل أنا كبدان مركز حفيز كفل ذي يا شقدي لما دونا يا مرضى ما هي إنك هنا يجتك ميلا كره هذي ما جرنا يو هي قات قاتني ما هبه هذي نفس بس وشوي شو كذا وسر ويا أنا ما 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 كشفيني ما كشفيني هستي وعناي قد نقول تلاقي شعاب هسي أيام رح كرسينا أنا الله بعدي هيدي هيدي سنة وعامي أبي سنة دونك سنة Oh, money, me nae wa ha kamera.
شيغيو وانا لغا لا قوستي وانا هاكل قعالون ويسو يمهدين وليقين ماما غاشين روح قاضى الميسان وعدرها أدومك ويدي يعولي مدى روح قاضى الميسان وعدرها أدومك ويدي يعولي مدى
soo fariiday wambaxnaaninaay caashaqa ku soo bood caashaqa ku soo bood malqaab soo fariiday wambaxnaaninaay caashaqa ku soo bood caashaqa ku soo bood ninkii higsada heegada cirka haleela meeshii haboon ee Hawd iyo Nugaal hareeraha idil adduunka had walba halkaad ka joogto hami baa ku diyaaray ka beegso hufnaan adeeg xawaaladeed horseed iyada hoggaane u heli ubadkiyo haweenko hore hadda waa hore hore u gaar hami express heerka sare waxa u dheer jimce axad ciida hakad ka gelin mayso hami express Hagen bay ku yihiin shaqaalaha Hammi Express ee ku sugan daafaha adduunka Hammi Express ku qaado cash ka qaado bangigaaga kuna qaado mobile-kaaga hadba wixii faahfaahintaas dheer fadlan kala xiriir ciwaanada shaashada in kaga muuqda Assalamu alaykum farto wa alaykum assalam farax ما شاء الله لما ما بقى في على سكاتة بعد على كودي فرت هرت سنة ونكسب سنة ونكسب عاوة حواية لما ذا كل يتضوي طبعاً نعم سكلاية يا سلام يا سلام حن سلام يا سومل وين ملك ستادون كتشوغان حن سلام يا فنانين تا وحن سلام يا بهذا يونيفرسي تي في وهرين أبو كرمهدي وآصاحي برنا برنا مراركيا واتاي باي halkan adno wax ka salaamaya salaamu alaykum aniga baa ma soo ina salaamu goos maqta mashana bisurahay aqtaada taaganahay fiiri fartu salaanta iyo xorto waa inta waan dadka dhana way ka qaadeen insha Allah ana teedi waa ka qaaday aa wallahi munaasabada sanad ku cusub taraadeed maxaa noqto la kashay waxaan ugu talagalay laba hees haye magaca midna waxaa la dhahaa geesigi gacloodey Thank you.
أبيك أقول كعيب.